الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على أفضل الأنبياء وعلى آله وأصحابه للصدق والصفاء. بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين. آمن صدق الله العظيم. قال الله تعالى في شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. حشر التحية مصطفى حشر التحية مصطفى عباد شایات دنیا. سبحان اللہ. کہہ دو یار قبل حافظ صاحب کی خدمت اندر کوئی بک تو تسی دعا دا بھیجو تا. سبحان اللہ لو بیٹے حشر تائی یا مصطفى بادشاہیاں تیریاں تاریخ جو تاریخ تاریخ جو کرے حشر تائی یا مصطفیٰ عباد شایاں تیریاں پیار کیتے انجی خدا اینا سونے دی حمد و ثنا لجپال نبی احمد مختار نبی امت غمخار نبی سونے دی پاک بارگاہ دے اندر بے شمار درود دے نذرانے
عرش پاک دی اس عظیم شان محفل وچ کریم اللہ سب دی حاضری قبول فرمائے جنہاں بزرگاں دے عرس دے اندر اور اس جامعہ دے سالانہ جلسے دے اندر اپا موجود ہوئے سے او بزرگ کہن تعارف دے محتاج نہیں جنہاں دی سیرت جنہاں دا کردار جنہاں دا اپنے مرشد کامل دلال عشق تے حضور دی محبت دی ایک مثال ہے اور اس مثال انہاں دی زندگی تک نہیں بلکہ وقت وصال دی شہادت موجود ہے رب دے گھر وچ آپ دے وصال دے لمحات تو گھڑیاں یاد ہیں اور ایک استاد محترم دی بات یاد ہے حضرت علامہ مولانا فیض احمد اویسی رحمت اللہ تعالیٰ دے آپ فرمیندن بیٹا عصر کوئی درود پڑھا کرو تے فجر کوئی درود میں عرض کیتی حضور انہاں دو وقتاں وچ کوئی خاص گل ہے فجر بھی درود پڑھو تے عصر بھی دائیں پہ یمین و یسار علماء دی خدمت دے اندر دست پر گزارش میں عالم نہیں طالب علم کی حیثیت نال لیکن بات بڑی پکی تے ٹھوس ہے فرمایا سویرے بھی درود پڑھو شام بھی درود پڑھو عرض کی دی قبلہ وجہ فرمایا جے سویرے کو وہ درود پڑھ دے نا نماز دے ٹائم فرشتے آن ہیں زمین تے ڈیوٹی تبدیل تھی دی رات آلے واپس وینے دفتر بند تھی دے وال سویر آلے آن ہیں دفتر وال کھلے دے شروع کر دے نہیں بندے نے پہلا کام کیڑا کی تھا نماز پڑھتے درود پڑھا کرو سارے سنیا دی مسیطہ وچ مروے جائے سارے پرانے بزرگ شمار اندھیاں چھڑا دے نہیں حضرت صاحب وہ درود بیٹھے پڑھ جائے نا قبلہ وہ کھڑا دے میرا درود پڑھن والے پڑھے نا اشاق نبی دے دیوانے پروانے اچھا فرشتے آدھے لکھ گینے نا جو حضور دے منن والے نبی دے درود بیٹھے بھی جائے نا اثر دے ٹائم عزیزانی گرہ میرے استاد محترم فرمیندن اثر کوئی درود پڑھو مدینے والے تے فجر بھی درود پڑھو سویرے ڈیوٹیاں تبدیل ہونی ہیں میرے سجو شام ڈیوٹیاں تبدیل ہونی ہیں جڑا سویرے حضور دی بار گیا آج اندر درود پڑھ دے فرشتے بجن والے لکھی وین جو ایدہ آج رات آخری عمل درود سویر والے فرشتے لکھے ہیں آج صبح تھا یہ اندہ پہلا عمل درود وال شام کو اثر کو ڈھٹیا نماز اثر کو بعد مغرب کو تیرے تبدیل تین ان وال بھی عمل لکھیں جو درود پڑھ دے جڑا نبی تے درود پڑھ دے نبی دے عشق دے اندر مدینی والا قرب عطا فرمائے دے میرے استاد محترم فرمائے دے جڑا نبی سیدہ سچا عاشق مر کے قبر دے اندر میں دے سجنوں قبر حضور آجے میرا غلام آگیا ہے قبر وچھ حضور انتظار فرمائے حضور انتظار قبر وچھ انتظار فرمائے اللہ نے کرم نوازی فرمائی وفا دین نال کیتی ہے عشق نبی دے دین نال رکھے حضور نال عشق ہے بندے سادے ان پر مند بڑے سچے ان ولی کامل ان صوفی باصفا جناب والا اے دے لوگ بندے نہیں میں پرکا کریں ان لوگ آدم جو چلا گئے پر مومن مردانی کون کہتا ہے مومن مر گئے کہتے چھوٹے اپنے پیر باہو رحمت اللہ تعالیٰ فرمین نے آپ نے منظر گنی فرمائی دل چاہتا ہے پیر باہو دی گوائی بھی میں آپ کی خدمت اندر پیش کریں میں آپ فرمین نے کی ہویا شریف کام بلوچ حضرت سلطان باہو والے رب مرید بیٹھے میں آدھا انہا بھی توقف سلطان باہو سے سنے ذرا میں بھی سنا سنا میرے مرشد جھنگ دے شان شاہ فرمین نے سلطان العارفین اللہ والے اندھے سلطان فرمین نے آپ فرمین نے کی ہویا عبت دور سیاد
وچ حضور دسیوے بنا شراب ماشاءاللہ جلالی صاحب مرحبا قرآن دی آیت پڑھئے قبلا وما ارسلناک الا رحمۃ للعالمین خطابت دے جوہر دکھاون دا ٹائم کہنی میں امام مختصر حاضری اور میرے واسطے سعادت ہے حضرت علامہ قاری فیاض صاحب قاری محمد ارشاد صاحب انہاں بچپن والی یاداں میں کو سادی کے تازہ کرا دتیاں اے چہرے حسین حسین تکن سارے برادران یار جیڑا قرآن دا ہک قاری تھی ونجے نا تے رب دی ایڑی رحمت وے خدا دی قسم اے قیامت علی دیواروں دی دھج ہونی مدینے والے دی گال اک مولوی دی گال نہیں اون دی دھج ہو سی او اسمان دے جڑا سورج چمکدا کھڑا ہے نا اے ساری کائنات کو روشن کی دی کھڑا ایک زیادہ چہرہ چمکدا تاج ہو سی سر تے سورج تو زیادہ روشن اچھا او بابے دی کیا ٹور ہو سی جڑا خود بھی عالم با عمل ہوے تے جن دے پتر ست قرآن دے کاری ہو گئے قرآن دے کاری تے ان دے بزرگاں دا آپ دا عمل بھی اتنا ہے کہ میں جڑی بار ہونا تے جنازے چاہیا نا تے حضرت صاحب کو مل کے تے میں منجن لگا تے میں ایمیں تھوڑا جا مراقبہ قبر تے مکاشفہ کی تے بعد دن در میں رکاں تے جو کچھ منظر ڈٹھا نا میں کاری فیاض صاحب موجود بیٹھے رہنے کو آگا میں کہا کاری صاحب آپ بات اچھا لگے پر ایک مقبارہ کو بھی جوان موجہ ہے چھے موجہ ہے چھے حضور نال وفا کرے سے تو بالی میں رنگ لگے حضرات جی وقار ایت پڑی وما ارسلنا لک الا رحمۃ للعالمین تھوڑی جی ایت دے نال وی عنوان دے نال وفاداری ہوے اللہ کریم نے فرمایا محبوب اسا تو کو نہیں بھیجا مگر سارے جہان واسطے رحمت بنا کے حضور دی رحمت دی بے شمار ہے حد بھی کہنی میرے نبی دی رحمت دی حد کہنی سرکار دی رحمت ایک واقعہ سماعت فرما مختصر بس وال اجازت آؤ عزیزان گرامی مدینہ تو رسول حضور دا سونا شہر مدینہ ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمان ایک بی بی آئیے چوک دے اندر آکے پوچھا سی اے نا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں سونے مدنی والے مدینے والے مدنی کو ملنا ہے میں حضور دی خدمت دے اندر آئیے گل میرے کو سونے نبی دا پتہ دے و نبی سنگھ کے بارے دی دساو کون حضرت سید عمر پاک رضی اللہ تعالیٰ نے فرمان دیکھو نبی سنگھ نال کم کیا ہے تو کون ہے آن والی کتھو آئیے آدھی میں محمد عربی دی بھیڑ میں حضور دی حضرت عمر سے ہی امی غور فکر نالو گلے تھے پہن جو حضور دی بھیان تا کہنی جمعی سونے تا کلے آئے ہکو آنے آپ دے بچپن دے اندر بچپنی نہیں بلکہ آری تک اممہ دے شک میں اتھارے چند اببہ بھی سال فرما گیا بیا کو رال جمعہ تا ہے کہنا پر اے ماں یکی دی میں بھیانا چلو کوئی گال نہیں بارہ آدھ آکھنا لگے تو آرے نا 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 اندرس آئے نبی سنگی بارگاہ دے اندر حضور ایک بی بی آئی ہے آدھی میں حضور دی بھیڑا ملنا چاہ دیئے نبی سے فرمایا ٹھیک ہے گن آؤ سامنے علی المرتضیٰ سے فرمایا نبی سے لٹھے آؤں آدھی بی بی حضرت شیمہ رضی اللہ تعالی عنہ نبی صرف علی گھر گھن من جو انہ کو مہمان نوازی کرو میں صحابہ کرام کو فراغت کر کے گال سننا بی بی اظہار کی تے نہیں میں حضور کو جلدی ملنا ہے میں مجبور آؤں مسائل زیادہ ان پریشان آؤں میں نبی تا قبر پنج حضور فرمایا مندوائن نبی سے بلائے حضور گال سنیے ان درد پیش کی دے اگر یا رسول اللہ پڑے غلام ساڑے قبیلہ لے لوگوں کو قیدی بنا کے گھنن قبیلہ لے سارے کہ محمد عربی نال تو آدھا تعلق زیادہ تو بانی چھڑا
طائف فتح ہے جنہاں طائف فتح ہے نا قبلہ تے قبولہ بنو سعد دے جوان وی قیدی تھی کہ صحابہ گھنن نال گھن کہن اے چھڑاؤنا اے نبی سے فرمایا چا کل دیا کم حضور فرمایا چلو تو آرام کرو مسئلہ حال تھی ویسی سونے نبی کھانا پیش فرمایا مہمان نوازی فرمائی پر بی بی کھانا نہیں کھا دا آدھی یا رسول اللہ میں کوئی غم کنو بیا غم کہنی صدمہ کہنی میرے سنگ کو کوئی چیز تلے نہیں میں دی میں کو حضور میرا کام کرو چا بس ای حق والی شفقت نبی سے فرمایا تیرے سارے قیدی چھوڑ دی تن پریشان تو نہ تھی گن ونجے حضور دی رحمت جائے گن ونجے پریشان نہ تھی پر اے تا قبول فرما بی بی پانی پیتا ہے نبی سے انہاں دے قیدی ان کو سارے سب آئے حضور فرمایا گن ونجے صرف قیدی نہیں دیتے حدیثاں گواہ ہے نبی سے سامان بھی دیتا ہے مال بھی دیتا ہے اٹھ بھی حضور دیتے ہیں جنا گھن کے گئیے وال بی بی خوش تھئیے سرے کی دو شہر نے قلم اٹھائیے لکھ چھوڑا دکھی دل دا سہارا دکھی دل دا سہارا یا نبی یا نبی دکھی دل دا سہارا میرے آخری لمحات مکمل کرے نبی تو سامین بھونے نبی دے عاشقوں وچ نا لکھوانے اپنی عرضیاں تے دکھ پیش کرنے انتوال آنکھوں میں دے نال ڈال کے سارے مدینے والے دے سنا خان بن وجا کو دکھی دل دا سہارا یا نبی یا نبی قبلہ حافظ روح پاک اج خوش ہونی ہے جناب والا جڑا بندہ چاہندا ہے حافظ صاحب دی روح پاک کو میں خوش کر کے ونے خوش تھی تے بس میں پھر عرس دیے محبت اے دکھی دلاں دا سہارا یا نبی یا نبی ہے بیچارا یا نبی یا نبی ہاتھی پرسنا حل کرے مشکلا ہاتھی پرسنا حل کرے سونا میری حاضری کو قبول کرے میرے برادران دی کاوش کو قبول کرے اللہ تعالیٰ عرس دی تقریبات دے اندر سارے سجنہ دا آونا قبول فرمائے وما علیہ الا البلاغ المبین